نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد بوأنا بني إسرائيل مبوأ صدق ورزقناهم من الطيبات فما اختلفوا حتى جاءهم العلم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون صدق الله العظيم. سورة يونس يولسم پارا درے نبی نمبر آیت دی اما کے آیاتوں کی بنی اسرائیل تا نجات بیان شو اس پدی آیاتوں کے اللہ پاک پا بنی اسرائیل باندے اخبر انعامات ذکر کئی. اللہ جل شانہ فرمائی چی کلمند بنی اسرائیل دشمن فرعون ہلاک کو دا فرعون دا ہلاکت نباد منگ دی بنی اسرائیل تا دیر دا عزت مقام اور رزق ورکو دی بنی اسرائیل بیا اختلاف شروع کو لیکن اختلاف ندوی پس دا پوہ نو دیت اللہ جل شانہ انعامات پر کرد انعامات تو ناشکرت بھی اکڑا او دی بنی اسرائیل دا ناشکری سرد پوہ کولا بیاد نبی کریم صلی اللہ علیہ وسلم پا دور کی چکم بنی اسرائیل پاغی بنی اسرائیلو کے دو ڈلے جوڑے شو یو جماعت او ڈلا دا بنی اسرائیلو اغا چپا نبی علیہ السلام باند ایمان روڑو لکہ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ عنہ او دا حمل گری دویم دا بنی اسرائیلو اغا ڈلا چی دا نبی علیہ السلام مخالفت او دشمنی اکڑا لکہ عام یہود کافران. اللہ جل شانہ فرمائی چی دوی دا اختلاف کو دوی دا اختلاف دا جہالت او دا ناپوہے دا ولی ننو بلکہ سرد پوہے دا دوی دا اختلاف زکا چی بنی اسرائیل و بقبل کتاب تورات انجیل زبور کی دا خبر ویلوا چی دا آخر زمانے پیغمبر برازی او دا آخر زمانی دا پیغمبر چکم صفات او علامات و اغم دی او ریدلو او خیب جندل چی نبی علیہ السلام نور آغلی دی من چی رازی با و چکل نبی کریم صلی اللہ علیہ وسلم راغی نبی آئے نمن کل چی نبی علیہ السلام راغی نبی مخالفت او دشمنی شورو اول بچی دا دی بنی اسرائیلو دا کافرانو سر جنگو نو دا نبی علیہ السلام پا وسیلہ باندے بے دعا مختا آخر زمانے دا پیغمبر پا مدد سر او دا غب وسیلہ و برکت زمانگا فتح نصیب کا. لیکن کلچ نبی علیہ السلام راغی نبی آیا پخبلا نمن حال دا دی چی پا تورات انجیل زبور کی دی دا خبر نسلی وا کہ دا آخر زمانے دا پیغمبر دا صفات دی او نبی علیہ السلام دی خبی جنس چی دا آخر زمانے نبی دی و بیا ہم دی اختلاف کو دا سرد علم او سرد پوہ. اللہ پاک فرمائی چی دی دا کم اختلاف کئی دا دی فیصلہ بزب قیامت کے کو قیامت کے با مومنان تا نجات ورکو او دا نبی علیہ السلام مخالفین او کافران و تبزع عذاب ورکو. دا بنی اسرائیل و اختلاف بیا نبی کریم صلی اللہ علیہ وسلم تعالیٰ جل شانہ فرمائی
کتو بالفرض والمحال دا قرآن کریم دا نازلیدون پا شک کی چی دا اللہ طرف نا نازلیگی او کنا نازلیگی نو تا تپوز دا اہل کتاب نو کا چی دا آخر زمانے دا کتاب او دا پیغمبر پا بارکی دا غیب کتابون کی تفصیل موجود دی دا آیت ظاہری معنی دا دا چی پیغمبر علیہ السلام کتب پا شک کی بیا پدیدے کہ علماء کو ترجمے کی دو معنی گانے ذکر کی نبی علیہ السلام پا وحی کی او پا قرآن کے شک شتک نشتا دیدے کہ خدا سے کاری چستا کے چرے شک وین تپوسو تفسیر جلالین لکھی پیغمبر علیہ السلام بالفرض والمحال کے تپا شک کی نہیں خک بالفرض ہی شک کی نہیں بالفرض ایسے فرض کا نتبیا تپوز دا اہل کتاب نہ او تفسیر خازن لکی دیم ماندان فَإِن كُنْتَ فِي شَكٍ ظاہر لکمنگ ہوتا سا پختو عام محاورہ و معاشرہ کی وایو لوری تاتے وے انگوری تی وورا ظاہراً پیغمبر تاتے وے حقیقت کے غچاتے ہوئے چاہی پا قرآن کی شک ظاہراً تا تا کلام خطاب تا تا دی خو مقصود تا دی خبر اغا خلق دی چاہی قرآن نمائے ظاہر کلام پیغمبر علیہ السلام کا تو پا شک نو تو شک کی نہیں اگا چکم شک کہ ان کی دی اغیتے ہوئے نداد بیم ترجمات دا تفسیر حاصل کرتے پیغمبر علیہ السلام دا وحی دا قرآن پبارک شک کی نو و چکم کسان شک کی دی تاسا لکا دا پخبانو کتابون والا تپوسو کئی چی دا آخر زمانے دا کتاب و دا پیغمبر صفات دا غیب کتابون کی تفصیلا موجودو دا غید ووری چی دا قرآن و دا کتاب ٹک دی او دا پیغمبر صحیح دے غوما نہیں تورات کی دا پیغمبر دا قرآن صفتون موجودو تورات کے داخل زمانے دا پیغمبر صفتون موجود تاسو دا اغی تورات والا انجیل والا خلقنا اہل کتاب والا تپوسو کئی چی داخل زمانے دا پیغمبر نشتونی دی او کرنے اغیبم در تو ویچ آو پدی تورات انجیل کم دا خبرم دا سے دا دا دو معنی گانے دا مفسرینو کری یا اللہ جل شانہو فرمائی پدی اور بسی آیت کے ہم پیغمبر علیہ السلام تر تکذیب کو ان کو نہ جوڑے گا جسوک دا قرآن مخالفین دی داغی نہ جوڑے گا ظاہراً کو پیغمبر علیہ السلام داغی نہ حقیقت کم نو بیا کلام ولدی نو بدیجے کی بیا تفسیر خازن لکی کہ ظاہراً خطاب نبی علیہ السلام تا او بحقیقت کے خطاب منکرین و مخالفین دا قرآن جسوک دا قرآن تکذیب کئی اغی توی چی تاسو ورے سب نئی دا قرآن کریم تکذیب کو ان کے مجوڑے گئے ورنہ انجام بستاسو دا تاوان بیا چکم کسان ایمان نہ دے رہو اللہ جل شانہو فرمائی دا دی پبارک ما دا عذاب پیسلہ کڑے او کل پدی باندی عذاب پیسلہ شوی در دی ایمان نرو دا بد قسمت او کچر دی ہر قسم معجزم و تتروڑی و دا دمر بد قسمت و بزد کی پراتری چی دی ہس کلستا خبرہ نمت ایک کافران تا نبی علیہ السلام سمر معجزی روڑی یا مغی نمن پخکارستر کو بے اولیدل چی دا دا پیغمبر دا تصدیق دلائل دی خدا بد قسمت و دی نمنل کلب منی چی کلب عذاب راشی او چی عذاب راشی نبی دا ایمان موقع نملاوی تو اللہ جل شانہ فرمائے وَلَقَدْ بَوَّأْنَا او فتاقی سر منگرا کسکل نازل مکرزم ورک بنی اسرائیل تا فرعون حلاک شو داغین بعد دیر منزی ورک مبوّا صدق زید رشتیا تفسیر جلالین لکی منزلہ کرامتن اغزید عزت کم دا عزت سے نو دا عزت زیدی لمن شام ورکو مصر
مصر مو ورکو بیت المقدس او فلسطین مو ورکو دا مدی بنی اسرائیل تا چې دی مسلمانانو دی لمون ورکو د دی دشمن د هلاکت نه بعد ورزقناهم من الطيبات ومن رزق ورکو دی تا پاک رزق من و سلوا قیمتی خوراکی فمختلفو پس دی اختلاف نوکڑی حتی جاهم العلم تردی چراغی دوی تا علم پوہ حاصل شو نبی اختلاف شروع کے چامنو او چا مخالفت ان ربک یقضی بینهم بیشک استا رب فیصلو کی پما بین دوی کی یوم القیامت پورز دا قیامت فیما پاس کی کانو فی یختلفون چی دی پائی کی اختلاف کئی نو مومنان تب نجات پر کی پا قیامت کی او کافران تب اللہ پاک عذاب پر کی پا قیامت کی فَإِن كُنْتَ فِي شَكٍ پس کچرت یہ پیغمبر علیہ السلام بالفرض والمحال پشک مما دا غسر انزلنا الیک چمنگے نازلو تاتا فاسأل الذین یہ قرآن فاسأل الذین یقرؤون الكتاب پس تپوسو کرے کسان چغیلو لی کتاب تورات من قبل کستان اوڑان دی کم خلقت تورات پہلو شوی دی دا غیر قرآن بارک تپوسو حدیث مبارک کے راضی جکل آیت نازل شو نبی علیہ السلام او فرمائی لا اشک ولا اسلو یا اللہ زب قرآن کے شکم نکم او دا قرآن مبارک کے زد اہل کتاب نا تپوسم نکم زکر دا رکھتوری کتاب دی زمان پر شک نشتا او دا تپوس حاجت ماتا ضرورتو نشتا لقد جاءك الحق من ربك فتاقی سراغ لیتا حق قرآن ستا رب دا طرفنا فلا تكونن من الممترین فاستمکے گا دا شک کون کنا ظاہر خطاب نبی علیہ السلام تا حقیقت کی خطاب مخالفین تا ولا تكونن من الذين كذبوا بآيات الله او تمکے گا دے کسان چغی تکذیب کوئی دا اللہ پاک دا آیاتونو فتکونا کتا تکذیب کو دا اللہ پاک دا آیاتونو پدا وقت بتشی من الخاسرین دا تاوانیانونا ان الذين حقق علیہم یقنا کسان چی واجب شوی دی پاقی باندی کلمت ربکا کلمات عذاب دا ربستا چا اللہ پاک چا بارک دا عذاب پیسا لکڑی لا یؤمنون دی ایمان نروڑی اللہ پیسا لکڑی دی بہانا کو جہنم تبیلے گا ایمان دے نروڑی بد قسمت دی ولو جاءتم اگر کراچی دویتا کل آیت ہر قسم معجزی و تراجی و دی ایمان نروڑی حتی تردی پوری یرو العذاب العلیم چی دی امینی عذاب دردناک چی عذاب ہوئی بیا خودی تردی ایمان پیدا نور کے نوز دا دنیا کی دا پیدی وقت کی ایمان روڑو خو پیدا بے اوشی او کہ عذاب راہی بیا ایمان روڑی بیا دی تا ایمان پیدا نور کے واقع دعوانا